سال 1900 سال خسران شهرداری‌دیر. بالای 70 درصد رضایتمندی کی، شهروندلر عملکرد شهرداردان نشان وئریلیر. صدا سیما کی، میلیاردی بودجه‌سی وار، اوندا بررسی وئریر. ذهنیمه گلیر کی، کئچن ایل جهاد دانشگاهی‌نین حقیقتاً بودور کی، او مطلبی کی، مردمدان سوروشدولار و آماری کی، آلدیلار و سؤالات کی، سوروشدولار، شاید بهترین الیمیزده تحلیل اولار. چون بی‌طرفدیر جهاد دانشگاهی، نه شهرداری‌نین مجموعه‌سینده‌دیر، نه اولانلار بالاخره مرتبط با شهرداردیلار. بالای 70 درصد، آقای شهردار، او جوردور. بالای 70 درصد رضایتمندی کی، شهروندلر عملکرد شهرداردان نشان وئریلیر. البته، بیر مقایسه اولا ها، گرک خدمات‌رسان تک به تک اداره‌لر، شرکتلر، سازمانلاری بررسی ائله‌یک. مثلاً، آب، فاضلابی دا بررسی ائله‌یک، برقی ده بررسی ائله‌یک، صدا سیما کی، میلیاردی بودجه‌سی وار، اونو دا بررسی ائله‌یک، گرک شهردارینی دا بررسی ائله‌یک. و الی ماشاءالله گئدک ده، گؤرک واقعاً عرض ائله‌ییم محضرینیزه شهرداری نه ایش گؤروب کی، نئچه ایلدن سونرا بالای 70 درصد رضایتمندی وار. بونو گؤستریر کی، بودجه موفق بودجه‌دیر. بونو گؤستریر کی، مردم بو نوع، عرض ائله‌ییم محضرینیزه، تخصیصدن نسبت رضایتلری وار، نسبت رضایتلری وار. بو ائله قئییدیر بیر طرفدن شوریا تدبیرینه، سیاستینه، بیر طرفدن قئییدیر شهرداری. بو ایشی آقای شهردار اؤزو رأسیده، آقای دکتر هوشیار گئجه گوندوزو یوخدور، قاچیر، علی‌رغم تمام بدرفتاری ایله، بداخلاقی ایله، واقعاً او بیریسی شهردارلارین دا زامانینی گتیرک، بو زامانی مقایسه ائله‌یک و وضعیت مالی‌لاری، و وضعیت اقتصادی‌لاری، و رکود اقتصادی‌سین و مصیبتلر کی، گونلریمیزده جامعه‌میزده از لحاظ اقتصادی واردیر. و بونون کناریندا تک به تک شهرداران مناطق هامیسی، مدیران سازمانلار، شرکتلر، رؤسالر، معاونتلر، آقای دکتر سلیمانی‌نین واقعاً بورادا یئری بوشدور. آقای دکتر سلیمانی‌دان قدردانیق، آقای خردمندی‌دن قدردانیق، آقای دکتر عبدالله‌دان قدردانیق. آقای احمدزاده بورادا نقشی چوخ اساسی‌دیر. واقعاً او، اورادا اصلاً بیر کلمه بوراجان دانیشماییب، آمما بو بودجه‌ده نقشی چوخ اساسی‌دیر، واقعاً اساسی‌دیر. قدردانیق بونلارین تک به تکیندن. سایر شهرسازی و او بیریسی‌لردن هامیسیندان تشکر ائدیب اولماسینا. آمما بیر دنه مطلب جسارتاً. اونلار کی، ووروردونوز 1400-دن بو یانا، 1400-ون یانینا بیر دنه نوار سیاه وورایدینیز. علامه طباطبایی بویوردو، 10 سال خسران، سال 1400 سال خسران شهرداری‌دیر. آماری کی گؤستریر، آماری کی وار. یعنی، اورادان گرک نوار ووراسینیز کی، بیز بیر ایلیمیز شهرده دالی قالدی. الحمدلله، بیرده، ایکیده، اوچده، ان‌شاءالله بو ایل ده دؤردده الله عنایت ائله‌سه، ان‌شاءالله سعییمیزی جبران ائله‌یک، او بیر ایلده کی، مردمدان شرمنده‌لیک او واختدان 1400-ده شهردارین عملکردی اصلاً غیر قابل دفاعدیر. قابل دفاع دئییل.